मज़लूम हुसैन मेरा मज़लूम हुसैन मेरा मज़लूम हुसैन। एक दिन में भरे लश्कर का भी गम देखा है, इसने अब्बास का अकबर का भी गम देखा है। दफन करके अली असगर को अभी आया है। मज़लूम हुसैन मेरा मज़लूम हुसैन मज़लूम हुसैन। يكون وفيا في هذه المبادئ طوال عمره، لذلك نأمل منكم أن يكون عهد بألسنتكم بقلوبكم بأرواحكم بعملكم بجهادكم، أن تكونوا أوفياء لهذه المبادئ ما بقيتم على قيد الحياة. نسأل الله تعالى القبول والحمد لله رب العالمين، وصلى الله على محمد وعلى سيدنا الطاهرين.